لگل کل جهان باندورا ویروسا کرونا ددومه، الیکاری نابوریان دولتان کو بو گل و سکتوران جیتکن تی نقاش کرن. سازی ناو دولتی افونا پرایان IMF راپورت آماده کریه کو به کیجان ولاتی برژک چوات هما ویروسا کرونا ده الیکاری گل و سکتوران کریه. گور راپورت IMF دنا ولاتن هری پیز جهانیان گیبستان ده امریکا، ژاپنیا و آلمانیا بچه هری زده بو تکوشنادش ویروسا کرونا وقتاندنه و الیکاری سکتوران کرنه. لگوری همان راپورته ترکیه کود رزا داوین ده جهگرتیه به پاکت که آبوری بقاسی 0.2 پشتوانی گلو سکتوران کریه. آبورناس پروفسور دکتر عزیز کنوک من جامعجد که ولاتن اروپای راستراست جبوتچه دولته بچه بو تکوشناجش ویروسا کرونا وقتاندن. اویسا آلیکاری دان گلو سکتوران. کنوک مند بیجه دوی وارده ترکیش فونن جواکی کو اوشی پره گلن اف پاکتن کراکان ندابین کرنه. Hem talep hem de arz yönünden د پرګاله ابوري د دواري پیشکشي او داوخوازي د زنجیر قطیه جبو چارەسەری ئەوەیە کی او بۆ زەندیکردنا خاڵا داوخوازی هەوجە هەم بەڕێیا کرینی پشتگیریە بکەن دەوێ قەیرانی دەژ بۆ مرۆوەکی کو کارگا خۆ گرتبن هەوجە هون ئالیکاریە پێرا بکەن کو ئەو جی بکار بە داوخوازی دابین بکەن د قەیرانە جهانی ئاساڵ 1930 دەم کەینەسجی ئەو رێ پێشنیار کردبوو لە ترکیەجی فۆنین جواکی پەرەین کەتکاران دیسا بۆ وان تێداین و ئەو وەک ئالیکاریەک مەزن تێ نیشاندان لێ دەوێت دە پارلەمەنتوە ترکیەدا دەمل دەست بچەک بێ ئامادە کردن و ڕاستەڕاست بۆ گەل و سەکتۆران ئالیکاری بێکردن. جالی کدن وجه ولاتی بگلی و گازن جنکو ده هیا ماشا با ویروسا کرونا ده الیکاری یک باش دواری آبوریه ده بوگل نهاتیه کرن. Vatandaşın hali perişan yani işten Ez dixebitim lêgel perîşan e yên ku ji kar hatine derxistin û avêtin hene. Dema ku em welatê xwe welatên Ewropayê muqayese dikin em dibînin ku li welatê me alîkarî gelekî hin dike. ben de çalışıyordum, eşim de çalışıyordu. İkimiz de ayrıldık ama Ez jî dixebitîm hevjîna min jî lê bele em her du jî ji kar veqetiyan tenê me mûçeyê bêkariyê wergirt ji bilî wê tu alîkarî hetan hebû me nehatiye kirin. هروها سر کوماری ترکی رجب طیب اردوان پشتی جوینا جواتا وزیران راکاند کو پنگاف روشا بوریا ترکی تیاستامها آداره و بر باش بونه ودچه. وزیر دارایی و گنجینه ترکی برا طالبای راکشی داخویاند کو گوری اندکسا باوری یا بوریه کو مها گلانه 61.7 بو مها حزیرانه او یک بویه 73.5. سایت دوزمن کردستان 24 انقره